دروت و درہبات شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ تعلقداریں سیادی داروکیں واجہاں گوں گپ و تران کنیں۔ شرپداں وہدے کہ ما بلوچی تامرانی یا بلوچی فلم ءِ کہ استیں گپ ءَ جنیں، تو اے سفر سک مزنیں دراجیں سفرے نہ انت، بلے پہ بلوچی لبزانک ءَ، پہ بلوچی تامرانی واسطہ اے سفر دراجیں۔ 970 ءِ زمانگ ءَ اگاں ما زمانگ ءَ بزوریں، بیاہیں کہ یک فلمے بلوچی ءِ کہ استیں در کیت امل و ماہگنج کہ بدقسمتی ءَ آ کہ استیں ریلیز نہ بی، آ کہ استیں جنجال و جیڑہانی آماچ بی۔ پدا کہ استیں ہمے نزیک ترا کہ استیں ما کاہیں یک فلمے کہ چہ فارسی ءَ دادشاہ ءِ نام ءَ کہ استیں شنگ و تالان بی، پدا بلوچی ءَ کیت۔ ادا کہ استیں کراچی ءِ ہند و دمگ ءَ شنگ و تالان بی۔ و پہ بلوچی فلمانی وہدے کہ ما گپ ءَ جنیں، ادا ہم کہ استیں 980 ءِ دہک ءَ چہ پد کہ استیں لیاری ءِ ہند ءَ بلوچی فلم تامر کہ استیں جوڑ کنگ باں۔ ادا لہتے انچیں نام انت کہ آہاناں گامگیج زرت و بلوچی فلم جوڑ کت، وت کہ استیں کیمرہ مین ہم بوتا، وت کہ استیں اداکار و ازمکار ہم بوتا، ایڈیٹنگ ءِ کار وت کو، وی ایچ ایس ءِ زمانگ ات۔ و بلوچاں یک شریں کہ استیں راہ ءَ کہ استیں پر انت۔ آئی تہا کہ استیں دانش بلوچ ءِ، وقار بلوچ ءِ، نعیم نثار ءِ و دگہ بازیں واجکار کہ استیں استاں بلوچی فلم ءِ تہا ہوار۔ بلے یک انچیں نامے کہ آ ملٹی ٹیلنٹڈ مردمے، آئی ءَ یک ٹرینڈے بلوچی ءِ کہ استیں دیما آورت، آ کیمرہ ءِ حوالہ ءَ بہ بی، آ کہ استیں ازمکاری ءِ حوالہ ءَ بہ بی، ایڈیٹنگ ءِ حوالہ ءَ بہ بی، سوجکاری ءِ حوالہ ءَ بہ بی۔ اے واجہ ءِ کہ استیں یک بلاہیں کردے، ہاس کن بلوچی تامر ءِ پڑا۔ مرچی گوں ما ہم دیوان و ہم ترانیں بلوچی تامرانی جوانیں ازمکار، سوجکار، بتکار، بزاں کیمرہ مین واجہ ولی رئیس۔ بیایت گوں واجہ ولی رئیس ءَ گپ و تران کنیں۔ History maker Balochi. واجہ ولی رئیس، ما تئی منتا گریں کہ تو مرچی گوں ما ہم دیوان و ہم تران ئے۔ اے مئے وش بہتی ایں کہ تو مارا چہ وتی گران بہائیں وہدا وہد دئیگا گوں ما ہم نیاد و ہم مجلس ئے۔ واجہ، ما سجیناں چہ پیسرا شمئے منت گراں، منتواراں کہ شما مرچی منا اے لائق سمجھت کہ مرچی شما اتکتاں۔ منی جو جہد ایں، منی کوشش ایں، منی محنت ایں، آیاں مئے سنگتاں، مئے قوماں تو شما پیش دارگ لوٹگئے کہ بلوچی جو فلم آں، بلوچی جو گانیانی جو البم آں، ایشانی بندات چون بیتا۔ تو مرچی من گوں سنگتاں، گوں وتی مزنیں جو ازمکاراں، آیاں گوشگ لوٹاں۔ جی، جی، ولی جان، بچار ما وا نزانیں کہ ولی صاحب کجا چہ بندات بکنیں۔ شما خداوند تعالی شمارا ہمینچو صلاحیت و بود داتا کہ شمئے کاراں اگاں ما بچاریں، بلوچی فلم ءِ حوالہ ءَ ازمکاری بہ بی، ڈائریکشن بہ بی، کیمرہ ءِ کار بہ باں، بلے درستاں چہ پیسر اے درستاں کہ ما ہور کنیں، گڑا ما واجہ ولی رئیس ءَ جست کنیں کہ ولی رئیس ءَ اے پڑ بزاں تامرانی، فلم ءِ، کیمرہ ءِ، اے چونی ءَ گچین کت؟ تو اے پوریں کہ سفر ایں شمئے زندا گوں ہمگرنچیں کہ شما گوازینگ ءَ انگت ءَ اے سفر ءَ، تو مئے چاروکاں، مئے گوشداروکاں ایشی ءَ تفصیل ءَ بگوش۔ ایشی ءِ بندات چوش بیت کہ چونائی کہ منی والد صاحب بیتا، آ فلم ءِ چارگ ءِ شوقین بیتا۔ تو منا یاد نہ ایں کہ ما جو فلم ءِ ایشی چارگ کدیگا چہ شروع کتا۔ من کسان بیتگوں، پتے گوں ہمراہ بیتگوں، شاید 5-6 سالے بھی بیتگوں، تو پتا منا برتا سینما ءَ فلم ءِ چارگا۔ تو ہما ٹائما چہ درست شوق بیتگاں، تو کدی سینما ءَ چارتگیں، مختلف آرٹسٹ بیتگاں، مئے پاکستانی آرٹسٹ بیتگاں، تو چارتگاں تو منا بھی شوق بیتا، من لوگا اتکگوں، ہما فلم چارتا لوگا اتکگوں، ہما ایکٹنگ کتگوں۔ اچھا۔ آ تو ایکٹنگ کتگوں، کدی کدی والد صاحب زار گتا، کدی کدی وشان بیتا۔ تو آئی ہمے چین بیتا، چلو چک کے دلگوش ایں۔ ہاں۔ تو ما فلم چارتا اتکگیں، ہما ایکٹنگ کتگوں، کدی محمد علی بنتگوں، کدی سلطان راہی بنتگوں، کدی ندیم، تو کدی وحید مراد بنتگوں۔ تو کدی ہما چانکو درتگیں، دا اشوک ءِ فوٹو دکانے بیتا محمد علی ءِ۔ ہمودا شتگیں ہما وڑیں فوٹو بھی کشتا بیتا۔ آ ٹائم باز سستا بیتا، روپے یک فوٹو کشتا داتگی۔ تو اے درو الگ اتاں، تو یک روچے انچو منی ذہن، ما گڑا پس اسکاؤٹ جوائن کو، اسکول ٹائما۔ اسکاؤٹنگ جوائن کو، ما اود شتیں، تو گڑا اودا چونائی ءَ کہ ما یک کم گو مردمے بیتگوں، من باز سنگت دار ساری بھی داتا۔ منی شروع ءَ چے بیتا کہ من کتاب وانتا، اچھا۔ ریڈیو اور ٹیلی ویژن منی سنگت ہمے بیتگاں۔ سنگت ساری ما باز کم کتا اور ابر اسکول ءَ بھی صرف کتاب اور توجہ بیتا۔ ما ہر سالے فرسٹ سیکنڈ، فرسٹ سیکنڈ ءَ اتکگوں اسکول ءِ ٹائم ءَ۔ وہدے اسکاؤٹنگ ءَ ما شتیں تو اسکاؤٹنگ ءَ یک چیزے بی تو آ اسکاؤٹنگ گوشاں اے ٹائم ءَ باز ضروری ایں مئے نوجوان نسل ءِ واسطہ۔ اسکاؤٹنگ اے بی کہ شپ ءِ ٹائم ءَ کیمپ فائر گوشنتی۔ درائیں چپ چاگرد ءَ ننداں، بچا آس روک بی۔ نو اودا ترا گوشی تو چیزے بگوش، تو چیزے بگوش، تو چیزے بگوش۔ اگر تو گوشوکے نئے بی ترا گوشی تو وتی ناما بگو۔ رندا گوشی یک لطیفہ بگو، رندا اے بگو۔ تو اے وڑا منی توکا ما جو چیزے جو چیر بیتگا، آ در اتکا اسکاؤٹنگ ءَ چہ۔ واہ۔ رندا ما اتکیں میتگا، ما وتی سنگتاں جست کوشش چو تو ہفتگے گار تو کجا بیتگے؟ من گو اسکاؤٹنگ چے کتا؟ من گو چو چو کتا اور من فرسٹ ٹائم ما ایکٹنگ کتا اور ما ایوارڈ زرتا۔ واہ۔ چوشیں نہیں۔ گوشی گڑا ما بھی کت کنے، من گو چو چو چو۔ گڑا منی گونا یکے بیتا، مئے سینئر یکے ہستے، عزیز راج جو بلوچ اتحاد ءِ جو چیئرمین ہے۔ من عزیز راج دوئیں کزن، پس مئے کرا دگہ باقی جو بیتگا، ما مزدور طبقہ بیتا، وانندہ نہ بیتگا۔ گڑا مئے گون سنگتی کتگے۔ یعنی اسکول زمانہ کے؟ اسکول زمانے کی۔ گڑا ما درے بچکا ہور کتے، میتگا ما اشتر گاڑی بستا، اشتر گاڑیانی سرا ما ایکٹنگ کتا، ہما چیز ما کتا۔ واہ، واہ۔ ہمے ایکٹنگ کتا تو شوق زیادہ مئے گیش بیت۔ گڑا ہمے ٹائما منی آڈیو کیسٹ دکان بھی بیت۔ اے کجا سال ہے، کجا زمانہ کے؟ اے 86، او، 86، 87 ءِ گپے۔ 87، جی ہاں۔ 86، نا، 76، 77، ہاں۔ ہاں، صحیح۔ اچھا، اے ٹائما نو منی جو اے درے چیز بیتا، تو منی بھی خواہش ہے کہ من نشا فیچر نیمگا بیاراں، فلم بہ بلائیناں۔ بلے آ ٹائما کیمرہ میکرا ناممکن ہے۔ مئے یک سیادے مئے فوٹو کشتا ہما ڈرامہ ہے۔ ہما ٹائما تصویرانی پرنٹنگ، ڈیولپنگ باز مہنگا بیتا۔ صحیح۔ اشی ءَ برتگ شما دبئی ءَ برم، شما فوٹو را دیاں۔ اچھا۔ ہما نیگیٹو ءِ گونا مردم گار بیت۔ اچھا۔ نہ فوٹو بنائینتن دیچے، آ ٹائما سک مہنگا بیتا۔ صحیح۔ اور دبئی تو گیشتر مہنگا بی۔ آ گار بیتا۔ نوں منی خواہش بیتا کہ ما چیزے ویڈیو بہ بلائیناں۔ گڑا منی ناکوزتک کہ سیر بیت، ما گڑا اسٹار والا جو کیمرہ مین ہے، انگت کار کنگے یوسف۔ ما ہمے توار کت، اشیا گڑا منی برات ءِ سیر ءِ ویڈیو بلائینت۔ تو ہمودا چہ من جو ڈائریکشن ءِ شوق بیتا، ہمودا چہ میں اسٹارٹ کتا، یہاں سے لینا، یہاں سے لینا، یہ میرے بابا ہے، یہ زوم کرنا، یہ کرنا۔ یار تم کیا کرا رہے ہو؟ وہ تو میں سے لو نا، مجھے یہ چاہیے۔ سیر ءِ کیسٹ بنے، یا ما چارت بنا، ما چارے، اچھا من خوبصورت بھی لگ گیا۔ آؤ، من جو فلم اسٹار نے پہ لگ گیا۔ نوں منی ضد بیتا کہ ما ویڈیو بلائیناں۔ من کہ چیزے ما خاکہ جو ما کتگا تھا اسکاؤٹنگ ءَ، آ لکھتگا تھا منی کرا ایر اتاں۔ صحیح۔ نوں ما شتوں، یک مئے کرا یک است سلیم فوٹوگرافر، اسی بھی سر ایک چے نہیں۔ سلیم فوٹوگرافر جو فٹبال ءِ میچانی بلائینتا بیتا۔ فوٹو۔ جنا مستے کرا دکان بیتگی، صحیح۔ باز مزنیں دکان بیتا اور منی جو انٹرویو بعد کس چارگا تو آئی ءَ یاد بھی کنا۔ صحیح، صحیح۔ اچھا، آئی ءَ ما یہ کو یار، چوچو مارا ویڈیو بلائینگی ہے۔ تو ہما ٹائما ہیروین نوک نوک اتکگا۔ ہیروین نوک نوک اتکگا۔ تو ما گو یک مچھیں فلم بلائینگے، تو عزیز راجا باز شریں گانے لکھت، لیاری کا دروازہ۔ واہ۔ ما عزیز راج ہور بیتگیں۔ تو عزیز راجا گانے شریں لکھت، گڑا مئے سنگت ہستے عمر جمال جو اے ٹائما لندن ہے۔ آئی ءَ جت بھی، سنگنگ گشتے۔ ہاں۔ اور موسیقار توار کتا، تبا ہارمونیم نچینے گونا۔ باقاعدہ منی خیال دن یاد منا، میں ہوں لیاری کا دروازہ، ہر طرف بھوک ہے، ہر طرف گندگی ہے، خدایا کرے کس طرح بندگی۔ واہ۔ میں ہوں لیاری کا دروازہ۔ یہ عزیز راج بھی اس کو نہیں، یہ یاد کے کہ یاد تازہ بھی ہم۔ تو ما اشی ءَ گوشتے پہ ویڈیو فلم بلائین۔ تو عموماً جو ڈائریکٹر بھی ہے نا، یہ کیمرہ زوم ہوا، یہ ما چے فلم اچھے سکتے ہیں۔ جی، جی، ہاں۔ تو ما یہ جو بلانے گئے تھے، ما یہ گو چو کیمرہ عزیز، یا کہ سلیمہ ما گوشتے۔ سلیمہ چے کو ہما فوٹوگرافی جو لائٹ ہے نا، ہما دوئے لائٹ جو گولے لائٹ بیتا، ہمیں یار تک ہما کیمرہ مزنے گون بیتا، الگ الگ کیمرہ بیتا نا، چین 1000 کیمرہ شاید گوشنتی۔ ما گو چل ایشی ءَ زور، ایشی آغا بے فکر بی بی۔ اچھا۔ اندازہ چہ اندازہ بھی کیا چوشے؟ من تو بے فکر بی، ہما پہ ہم تو گوشے ہما پہ ہمیں۔ اچھا، ٹھیک ہے۔ ما گو ایشی چہ زوم بکنی، در کہتے، بتی متی درو کشتگا تکلی باقی اسٹارٹ بی، ہمدا چہ کیمرہ زوم بی۔ رندا ایشی ریکارڈ کو، مگا چون، بہترین۔ نو آ ٹائم ءَ مئے کرا چارگ ءِ کوئی سسٹم نیستا، وی سی آر نیستا، ٹیلی ویژن نیستا۔ وہدے ما جب رویں چاریں نی، یک لوگے چہ ما کیسٹ کاریں، ما چاریں درائیں مردم اوشتاتگیں، گوں لائٹ ءَ گوں درو ظاہر ءَ۔ نوں ما حیران کہ چے بکنیں۔ گڑا ہمے دوران ءَ انکل ءِ آڈیو کیسٹ سک مشہور ہے، 99 روپے کو پورے۔ ہاں، وجہ درمد افریقی۔ اشی ءِ کیسٹ سک مشہور ہے۔ صحیح۔ منی آڈیو کیسٹ ءِ دکان ءَ ما خوب بہا کو۔ اچھا۔ اچانک یک عید ءِ روچے۔ صحیح۔ عید ءِ روچے اچانک خبر کپی کہ یک ویڈیو کیسٹ اتکا۔ ویڈیو کیسٹ اتکا تو انکل در محمد افریقی ہمے گانا جنگے، 99 روپے ککڑے۔ صحیح۔ اچھا، من شوق بیتا کہ ویڈیو فلم بلائینگ ءِ منی ارادہ ہے، منی موڈ ہے، دگہ کیا بلائینتا؟ گڑا ہمیشہ ما چارا آڈیو کیسٹ، ویڈیو کیسٹ تو چو مٹے مچ، ویڈیو وی سی آر دور ہے نا۔ اچھا، یہ ویڈیو بنتگ ات؟ ویڈیو بنتگ ات۔ اچھا، صحیح۔ ویڈیو بنتگ ات، جپسی والے بلائینتگ ات، طنزگر والے۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، ہمے کیسٹ گانے وجہ چے پیسرے کیسٹ مشہور بیت۔ رند آئی توکا خاکہ بھی شرنگتا، آرٹسٹ بھی قدرتی آرٹسٹ بیتگا۔ شریف ورگوڈا بھی دور، ابر بکاں یا مکاں، صحیح۔ مردم آئی چارا کنداں۔ صحیح۔ انکل ڈی ایم بیتا، واہ۔ رحیم لچک، ابراہیم میکل، شری شری جو آرٹسٹ بیتگا، درائیں توکا شامل بیتگا۔ واہ۔ یکے استے حنیف شریف، کسانیں قدے گی، آئیے بھی، اور نعیم نثار جو یہ ڈائریکٹر بیتا، نعیم نثار بھی من بدلی پچے متاثر بیتا، تو آئیا درائیں چیز شتگا کتگا۔ اچھا، ہما ٹائما جب یہ ویڈیو فلمانی اسٹارٹ بیت نا، بندات بیت، تو ہما جو پروڈیوسر ہیں، ہما ہیرو ہیں، ہرچ خاکہ یا ہو رہے، ہر ٹائما خاکہ بنتے گا، فلم نہ بنتے گا۔ صحیح۔ شما فلم نہ گوشے، ما پروگرام گوشے۔ صحیح۔ ہمے وڑا جب یہ مشہور بیت، نوں دماغ خراب بیت، ما شتو پیار ویڈیو والے کرا، الیاس نام کرا، یار من ترا سال بھی مطلب گوشگے ہاں، من ویڈیو فلم بنانے کی تو ہمیں کیا پیسہ لوٹا مطلب دیا۔ آ ٹائما منی کرا آمدنی شر بیتا۔ اچھا، اے زمانگ ءَ نوں ترا کہ استیں اداکاری ءِ شوق ہے، تک کیمرہ ءِ شوق نہیں کہ میں کیمرہ بچلائیں یا؟ نہ، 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 نہ۔ اچھا، صحیح۔ صرف اداکاری ءِ شوق ہے، اداکاری ءِ شوق ہے، ڈائریکشن ءِ شوق ہے۔ اداکاری ڈائریکشن منی فرسٹ اسٹیپ بیتگا۔ صحیح۔ اچھا، نوں ما شدی شکر کیا نام کہ الیاس ءَ، کہ الیاس ءَ کو تو تھوڑے ٹائم اتکگے۔ مگو چیا؟ گوشی ما فلم تیار کنگے۔ ما فلم تیار کنگا، درائیں آرٹسٹ ما توار کتگا، درائیں آرٹسٹ مئے کرا اتکگا۔ اے نوں کجام سال ہے؟ اے 86 ہے۔ 86۔ 86 ہے اسٹارٹ ہے۔ اے در محمد افریقی، رحیم جو ڈانسر ہیں، پرویز جیکسن، یوسف جان، دانش بلوچ، علی داد، ملاتی کچی سنگتاں آیا، ما درائیں مچ بیتے ہمودا، پیار ویڈیو کرا۔ پیار ویڈیو کہ کریم داد کی بیتگا، ہمائی ہمارا سپورٹ کت۔ گڑا ہمودا اے فلم اصغر کیمرہ مین، آئی بھی دلچسپی بیتا فلم بنانے کا۔ بلے آئین توکا اے استا کہ پروڈیوسر چنائی کہ ڈائریکٹر انور، انور بلوچ، انور عیسیٰ جو رندا نام مشہور بیت۔ انور ہرچ خاکے اور منا موقع نہ ملی جو مودے شے بکنا۔ اچھا، ہمے وڑا ہمے ٹائما گڑا آدینک بھی اسٹارٹ بیت۔ ادا ہرچ خاکے توکا دانش بلوچ ہو رہے ہیں، انور بلوچ ہو رہے ہیں۔ آدینک توکا کیا نام کہ یہ آغا قادر ہو رہے ہیں، دانش ہو رہے ہیں۔ اچھا، نوں من گوشا یار، منا بھی کردار بداتا۔ گوشی یار، تو سیٹھ بن یا تو ڈاکٹر بن۔ ارے منی، اچھا، منا جاگہ کردار ملتا ڈاکٹر ہے۔ گوشی تی دیم ڈاکٹر ہے کو نہ ملی یار، من چڑ بیت، ایک ٹیم من چے بیت، من ڈاکٹر گوشت تو چڑ بیت۔ ما گو بھئی من ڈاکٹر کردار نہ کنا۔ یک اچھے خاکے بنتے کہ من کندگ بھی پیدا کا کہ من ڈاکٹر ہاں۔ بہرحال، منی جو توکے جو فنکار ہاں، آ مچار میرے گئے۔ اچھا۔ نوں گڑا من چے بیت، گڑا ما اردو یک پروگرامے بنائینت۔ کندگ نہ لوٹی ما اسٹارٹ کو۔ ما اصغر کرا شتو، آدینک ختم بیت، وشملے ختم بیت، نوں گڑا ما وتی اسٹارٹ کو کندگ نہ لوٹی نام کندگ نہ لوٹی۔ کندگ نہ لوٹی، ہمیشی توکا جو فرسٹ جو وقار مشہور بیت، ہما سرکیلی گونے آسے رندا روتے۔ صحیح۔ انڈیا والا بابا۔ صحیح۔ یکے تو وت ء غائب دماغ ء، اور ایشی توکا زیادہ مشہور ہمیں بیت۔ وقار ہمیں دچی مشہور۔ وقار ہمدا چی مشہور بیت۔ ایشی چی پیسرا وقارا کئے گنوکے توکا کار کتا بیتا جو یوسف جان ڈائریکشن داتگا۔ صحیح۔ عزیر جو نی ہستے میں بدل لیڈر ہے۔ صحیح۔ آ ایشی پروڈیوسر آ۔ اچھا۔ عزیر چہ وقار شے ہمسایگ بیتا، گڑا وقار گوشتا، گڑا یوسف چلو ٹھیک ہے، میں چیزیں پیسہ لگانا، بلی دلے وتی خواہشہ پورا کاں۔ کئے گنوکے بھی ایک سپر ہٹ نہ لیت، لیکن طنزگر سپر ہٹ لیت، وشملے شر لیت، وشملے رینبو سینٹر چی ریلیز بیت۔ وشملے پہلا پروگرام رینبو سینٹر ریلیز بیت اور یہ فرسٹ کاپی 250 روپے بیتا۔ انڈین فلمانی فرسٹ کاپی 100 روپے۔ اچھا، بلوچی ءِ 250۔ بلوچی ءِ 250۔ واہ، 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 واہ۔ اور مزنیں پوسٹر ما بلائینتگ ات مارس ویڈیو ءَ چہ۔ اچھا، بلے تو گوشے کہ مطلب بلوچی ای کہ خاکہ یا فلمانی بنداتی زمانگ، مطلب ادا لیاری ءَ چہ 86 ءِ زمانگ، 986 ءِ زمانگ۔ شش ءِ زمانگ ءَ چہ۔ صحیح، صحیح۔ تو 85 گوشت کنے کہ چہ طنزگرے گونا۔ صحیح۔ بلے تو گوشے کہ اگر کمرشل حساب ءَ تو کا۔ کمرشل حساب ءَ، بلے اگر تو 250 یا 150 اگر فلم ءِ ہما کہ وی ایچ ایس ءِ قیمت بوتا، گڑا شمارا چو اندازہ بوتا کہ چچو ہزار کاپی کہ استیں بہا بی؟ انہیں آ ٹائم ہزارانی حساب ءَ نہ بیتا۔ اچھا۔ ہزارانی چی، چونے کہ کسے زرتا گلی مارے کہ گتگے، ایو کاپی بلائینتا، دکان داتا۔ بیتا، بزنس بیتا، اودا داتگے، اودا داتگے۔ تو گڑا ما کندگ نہ لوٹی وہدے ما بو، کندگ نہ لوٹی۔ تو ایشی توکا یک ہبرے کتگا، تو یہ جواب بھی ہمدا چہ ما کائیں۔ ہاں، یکے ءَ گو نا کہ ٹائم ویڈیو یک مردمے اجارہ داری بیتا۔ صحیح۔ ٹائم ویڈیو یک مردمے اجارہ داری بیتا، تو میں یہ خلاصہ کنا کہ اجارہ داری منی چی ءَ بیتا۔ اچھا۔ ما وہدے یہ فلم برتا مردم منا۔ اچھا۔ آؤ۔ تو یہ ما خلاصہ یہ وجہ کنا کہ وہدے یہ فلم ما برت ٹائم ویڈیو، ٹائم ویڈیو دو سے مردم تا گوشی، یار، ما یہ فلم ما چالو بکنے، میں سرا کنداں۔ ویسے ہی اودا یک ماحول ہے نا، سنگت مہماناں بلوچاں ریمبو سینٹر کار کنگے آں۔ تو آیا گوشا، ارے تم لوگ جاؤ، تم لوگ گدھا گاڑی والا، تم لوگ بھی بزنس کر رہے ہیں؟ اشاں وری آیا گوشتا، تم کابلی والا، تم ادھر چولے بیچتا ہے، تم بھی بنے گا، مذاق کے توکا۔ مذاق کے توکا۔ جنگ نہ بیتا۔ صحیح۔ بڑا پنجابیاں، اشاں آیا وغیرہ۔ تو وہدے ما بلوچی فلم برت، اشاں گو یار ما ریلیز نہ کنے، میں سرا ویسے ہی کندگے مذاق اڑانگے ہاں۔ تم لوگ گدھا گاڑی والا، تم لوگ مزدور ٹولی گھاٹ میں جاؤ مزدوری کرو، تم لوگ آ کے بزنس کر رہے ہو، ٹائم ویڈیو والا گوشتے۔ تو اشاں من دات، اشاں ریلیز نہ کو۔ گڑا شارجہ ویڈیو ما جب کجام فلم میں کندگ نہ لوٹی؟ کندگ نہ لوٹی۔ جی، جی۔ ما بو شارجہ ویڈیو آ۔ شارجہ ویڈیو ٹریلر چارے، شارجہ ویڈیو کو ٹھیک ہے، میں ریلیز کرنا، بلے ما اسٹیکر حساب آ۔ اسٹیکر یک بابی 10 روپے تئی گی۔ یہ حساب ہے تو کا۔ من کو ٹھیک ہے، مال بھی بلانی، یہ بھی بلانی، درو چیز۔ اوکے بیت، کندگ اسٹارٹ بیت، بنت کندگ نہ لوٹی، ریلیز بیت، ریلیز بیت، انو اے مرد بہت حیران آ۔ ٹائم ویڈیو والا، یار، یہ فلم میں ہرچے کہتے ہیں، بلوچستان آرڈر کہتے ہیں، تو کا بلوچی کندگ نہ لوٹی، کندگ نہ لوٹی، کندگ نہ لوٹی، لوٹ گیا۔ نو اشیا گڑا توار کو۔ گوشی، یار، شما میں وتی بلوچ تا، شما بلوچی فلم مارا نہ دیتا، شما شتا پنجابیاں داتا۔ اے کئے گوشگا ہے؟ نہیں، ٹائم ویڈیو والا گوشگا ہے، ہاں۔ ٹائم ویڈیو والا۔ اچھا۔ اچھا، آودا الٹا جو با شارجہ ویڈیو، میں شکریہ کہ یہ ریلیز کو، لیکن آئیے خوب کمائنت۔ واہ۔ 100 اسٹیکر بابی کو 10 بابی تا۔ یہ رندا پر مارا، ہما جو پریس والے، پریس والے مارا کو۔ کئی جو اسٹیکر چاپے تھا، یہ مارا کو، گوشی، تم لوگوں جو کندگ نہ لوٹی ہے نا بلوچی، وہ اتنا چلا، اتنا چلا، میں روزانہ اسٹیکر بنا کے اس کو دیتا تھا۔ یہ پارسل کو تو بلوچستان رہا تھا، پارسل کو تھا۔ نو ٹائم ویڈیو والے چاہ رہے کہ اگدے بھی ہے کہ ٹائم ویڈیو والوں کو بھی منا بھی دی تھی۔ میں کو یار چلو آپ بھی ریلیز کر کے تو بھی ریلیز بھی کر۔ صحیح۔ وہ ٹائم ویڈیو والے ریلیز کو۔ تو یک حسابے ہمیں گشت کرے کہ فرسٹ کمرشل جو خاکوں پہ مبنی فرسٹ کمرشل کندگ نہ لوٹی بیتا۔ ہاں، کسے ولی رئیس سے ولی رئیس سے گئے۔ لیکن اسے کو نہ من تینکا نہ بیتگوں۔ صحیح۔ اس تو من سنگتانی خاص کر دانش بلوچ ہے۔ صحیح۔ ہم گرنچی اور بیتا۔ دانش بلوچ اسٹارٹ ہے، اینڈ تک ان گون بیتا۔ جی ہاں۔ ٹھیک ہے نا، میں ایک شرے جوڑی بیتا۔ ایٹے ما وقار ایک پاپولر نہیں۔ نہیں۔ رند ہے گڑا ما آئی ختم بیت۔ گڑا یک روچے انچو بلوچستان بسا سوار تے۔ گڑا ما چارے میں انڈین گانا چالو آتا۔ انڈین جو وی سی آر ٹی وی نا، من ایک مو بدے اتک۔ مگو اے چیا چو مبی کہ میں وتی بلوچی گانا یا چیز بیاینتے۔ صحیح۔ نا، منی ہمیں ذہن آیات۔ رندا بلے آئی چہ پیسرا جو من بلوچی بلانگے تو، اچھا، ایک کیمرہ مین بعد منی ذہن آیات۔ چہ کندگ نہ لوٹی، میں کیمرہ مین بنا تو، مطلب، چونی کیمرہ مین ترا چونی تو ولی رئیس اداکار اچے، ڈائریکٹر اچے، کیمرہ مین چون جوڑ بیت؟ ہم نہ کندگ نہ لوٹی اچے۔ اچھا۔ کندگ نہ لوٹی، ہمیں ٹائم ہم کندگ نہ لوٹی، اردو بلوچی بلانگے تو۔ اردو تو کامیڈی مالا، بلوچی تو کندگ نہ لوٹی۔ ہاں۔ ہما ٹائم چہ من، چہ منا تو پاپولر بھی ہے کہ ریمبو سینٹر آ۔ صحیح۔ منا پیش دارے گی کہ میں ہیرو ہاں۔ ہاں، ہاں۔ نا؟ تو کندگ لوٹی اسٹارٹ، اچھا، میں خاکہ بنانے گئے تھے، گانا، رمضان مایا۔ میں طریقہ کار چی یہ بیتا کہ میں پیسرا آڈیو توکا، ویڈیو توکا آڈیو مان کتا بیتا۔ آئی سر اندر انسرٹ سسٹم آ چے اے اسٹارٹ کتگ اتاں، گانا۔ گانا۔ لپسنگ ورنہ میچ نہ بیتگ کدی بھی۔ اور درو مردم جو در ملکی میں جو دیگر زبان مردم بیتگاں، پریشان بیتگاں، یہ تم لوگوں نے سنک کیسے کیا؟ اچھا، واہ، اچھا۔ ایشی توکا منی جو آڈیو کیسٹ جو دکان بیتا، ہمائی جو من ٹیکنیک بیتگا، ما ادا استعمال کو۔ ما ہمیں جو برات سیرت پروگرام گوشے نا، ما جب دات آئیا، منا گانا دوست نہ بیتا۔ آئیے کو تم ایسا کرو کہ گانے مجھے ریکارڈ کر کے دو، میں اس پہ چلوں گا۔ مگر یار، آئیے رزلٹ خراب بھی، رزلٹ ہمیں نہ بھی۔ جو ویڈیو استے ہما بھی آئی صرف آڈیو ما چاڑے نہیں۔ ما انگو چو بیتکاں، شیا بیتکاں، کتی منا، میں چیز منا دینا یاد۔ اچھا۔ منی کا ٹیپ استا، ما ٹیپ ریکارڈ چوئیں کو، ما چارے، یہ تجربہ تو کامیاب بیت۔ منا، اچھا، من ڈائریکٹ تو وتی استاد کرا۔ استاد حاجی اصغر، کلاکوٹ والا۔ صحیح۔ آئیے اس تو میں استاد ہے جو کچھ کہ پیسرا میں مئی کر سکتا ہوں۔ آئیے منا یہ نہ گوشتا۔ کیمرہ ہے، تکنیک ہے۔ آئیے منا نہ گوشتا کہ یہ اسٹارٹ، یہ آن، یہ آف، یہ چیزیں۔ بلے میں استاد ہمیں جو گوشاں کہ ایسی چیزیں میں سکھتا۔ آئی دکان نشتگو، گڑا ہمشی ما بو مگو چو چو۔ آ وری کمو مردم بیزار بیتا۔ یار نبی، شما چی یار نوک نوک تجربہ۔ مگو تو استاد بچار تو، من ٹیپ، مدنی ٹیپ گونا، صحیح۔ من برتو، مگو چی چالو کا چالو کو تو یہ۔ مگو استاد اے پیما، چی کہ ہما ٹیما، واپس ما کم پشتا رواں کہ ہما ٹیما جب ما آدینک یا وشبلے جو گانا ریکارڈ کتگا، آئی واسطہ باقاعدہ سوزوکی ما کرایہ کتگی۔ اچھا۔ سوزوکی سرا ہما ساؤنڈ سسٹم ہاں، لگا مکسر ایر بیتا۔ ہاں۔ ہما پومپو والا اسپیکر لگتا۔ صحیح۔ مین چاکی والا جب ریکارڈنگ کتا بیتگی، تو ہمیں ٹیپ ہے جو کیمرہ، یہ ٹیپ ہے، اسپیکر لگتگا، دا چالو بیتا گانا، تب جا کے چے بیتگا۔ اچھا، آؤ۔ پشت شور وغیرہ ہے۔ شور آرندہ گڑا چین کتگا۔ ہاں۔ ابلے آر، اودے بھی انسرٹ سسٹم ہمیں جو، یہ سسٹم جو اسٹارٹ بیت نا، ہمودا چکو۔ چے تو کیمرہ توکا بیتا، چے توکا بیتا، وی سی آر ہے۔ وہ ڈائریکٹ وی سی آر چے ایڈٹ کتا بیتگا۔ تو رندا جب میں ٹیپ ریکارڈ یارتے، میں آسانی بیت۔ صحیح۔ اے بیت، گڑا ٹیپ ریکارڈ یات، گڑا ہمودا میں نو جنے کہ میرا گونا اردو گانے یا۔ آ ربو روشی، اگر آپ میرے ساتھ کام، یہ گانا کرو گی تو میں کروں گی کام، ورنہ نہیں کروں گی۔ ارے من پروڈیوسر ہاں، من ڈائریکٹر ہاں، نہ تو بکار برو۔ چے من ویل ڈریس تو بھی، ہما ٹائم ہوتی، چے نہیں بیتا۔ نو ما استاد، استاد گانے، یار نبی چو، مگو تو پکچرا دیکھا۔ پکچرا دیکھو، من چارا، جب لوگا مکان چارے چارے، اے مدنی اسکرین ہے، اے ولی رئیس ظاہر ہے۔ ما گڑا استاد تو کلوز نہ کتا، اے نہ کتا۔ یار صحیح ہے، ہلی نہیں، مگو نال چون ہلی نہیں۔ نو من دماغ خراب ہے، میں نے کہا آڈیو کیسٹ دکان ہے، شاندار میوزک سینٹر۔ اچھا، اے کجا جگہ بتا؟ اے ادا گشنتی گٹرے کرا یا احمد شاہ بخاری روڈ لاسٹ آ۔ لاسٹ، صحیح، صحیح۔ ٹینڈی روڈ، احمد شاہ بخاری روڈ، ادا بیتا ہے شاندار میوزک سینٹر۔ جی، ہاں۔ ہمدا جو آرٹسٹانی درو بیٹھک ہی بیتا۔ واہ جی۔ درو ہمدا اتکگا، چینا۔ گڑا ہمدا من اے کیسٹ دکان مننگا۔ رندا من اودا چہ من یتکو من دماغا منی ہمیں چینا ایکٹنگ، ڈائریکشن، اے کیمرہ۔ کیمرہ۔ ما چے کو فیصلہ کو۔ پتے نیمگا چہ منا بالکل سپورٹ بیتا، ہرچے کنے بکا۔ اچھا۔ پتے نیمگا چہ چیز نہ بیتا، ای چیز اچرتی، چک شرے کاریں بھی، وتی بھی خیال کرنے گے، لوگے بھی خیال کرنے گے۔ اگر یہ شوق پورا کرنے گے، گڑا بلی کنتے۔ کنتے، صحیح۔ کہ منی پتا وت شوق بیتا چیزیں نہیں۔ اور بازیں جو سینئر میں، جو نا یہ لوگا جو میں رشتہ گئے، صحیح۔ ادا میں بلوچی فیلڈ ہمک جو گشندہ بیتگا، واہ جی۔ ہمک ڈائریکٹر بیتگا، درست ہیں، درو لوگ اتکگا۔ واہ۔ یہ ہمیں لوگ جو صحیح۔ ادا دبئی کسی نبی ڈبنگ بھی بیتگا، استاد ستار، استاد نور، ہمک گشندہ موسیقار درو ادا، ادا اتکگا، ادا اتکگا۔ یہ ہمیں غریب خانہ ہیں۔ صحیح۔ یہ تئی پتے زمانہ اتکگا؟ منی پتے زمانہ اتکگا۔ منی پتے زمانہ اتکگا۔ صحیح۔ اور منی پتے باز خوش بیتا۔ صحیح۔ یہ چیز آچے۔ پتے کماشا نام کے بوتا پورا؟ آؤ، من باز سپورٹ نام کے بوتا کماشا؟ داد محمد رئیس۔ داد محمد رئیس، جی۔ آؤ، چہ ما اکثر گوشاں کہ میں تو، ولی کبھی رئیس نہیں ہوتے، رئیس کبھی ولی نہیں ہوتے۔ صحیح۔ اتفاقی بات میں دونوں ہوں۔ ولی مر کے ولی بن جاتے ہیں، میں زندہ ولی ہوں۔ اور مجھے کسی کی داد نہیں چاہیے، کیونکہ میرے باپ کا نام داد محمد ہے۔ واہ۔ اور کسی کا تاج بھی میں نہیں پہنتا، کیونکہ میرے بھائی کا نام تاج محمد ہے۔ صحیح۔ اور میں بڑے شان سے رہتا ہوں، کیونکہ میرے بھتیجے کا نام ذیشان ہے۔ واہ جی، واہ۔ چون تو جوڑے تا۔ ہاں۔ واہ، واہ۔ تو ما اودا چاہتے کیمرہ مین یہ مچو ہاں، جی۔ گڑا ما اتکے چارتے، ما گڑا چیکو آڈیو کیسٹ دکان با کو۔ آڈیو کیسٹ دکان بہا کو براتانی کرا، کزنانی کرا۔ پیسہ ما زرتا یتکو، ما دانش توار کو۔ ہاں۔ دانش بریں، کجا رے؟ من تو بریں تو یار۔ ہاں، دانش گوں سنگتی ہو پیسرا استیں۔ سنگتی بیتا، منی جوڑی بیتا۔ من دانش شتے اسٹار، جو اسٹار مارکیٹ ہے، جی۔ ہما ٹائم کیمرہ مین دکان بیتا، جو موبائل مارکیٹ ہے، اسٹار سینما چیرا۔ ہمودا ما کیمرہ گتے 32,000 آ۔ اچھا، واہ۔ آ زمانگ ءَ 32,000۔ 32,000 ما گتے گو پیٹی آ، آئی توکا اردو بکلیٹ ہی بیتا کہ آن آف چو بیاں، چے پیم بیاں، اے بیاں، اے بیاں، آ بیاں۔ ما کیمرہ گتے آرتے لوگ ءَ ایر کتو۔ پت یات کارا چے بیگا، چے بیگا ٹیما۔ ارے تو دکان نشتگے مرچی ما دو چکر تو نہ بیتگے۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔